بلیدہ ءِ غیرت مندیں مہلوک و حیاداریں نوجوانانی دیما حسین واڈیلہ وتی سرا جار کن و آیاں سلوٹ کن۔ ہم نسل بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ ہم نسل بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ ہم قوم بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ اے بیرک زندگی ءِ، اے بیرک کہ بلیدہ ءَ و زامران ءِ مڑاداریں و حیاداریں مہلوک ءَ اے بیرک کہ چست کتا۔ بلیدہ و زامران ءِ یک ہسٹری ءَ، آ مڑاداریں بلوچانی، غیرت داریں بلوچانی بنجاہیں۔ اے بیرک زندگی ءِ کہ منشیات ءِ خلاف آ بلوچاں غیرت داریناں چست کتا۔ بایدیں بلوچستان ءِ ہر دمگ، ہر کوچگ، ہر شہر، ہر میتگ، ہر کلی، ہر گوٹ ءِ بلوچ در بیاں ایشاں چست بکناں۔ اے فرض ءَ درستیں بلوچانی سرا کہ اے بلوچانی نسل کشی بئیگیں۔ صدانی چیک پوسٹ تو جتا کہ من دہشت گردی ءَ نیلاں۔ مستریں دہشت گردی منشیات فروشی ایں۔ مستریں دہشت گرد منشیات فروش ایں۔ آ لکھانی نوجواناں کسے کشگ آیاں۔ آیا اے دہشت گردی نہ ایں؟ منا ناکو چہ نظر اجازت نے کہ ما چیک پوسٹ ءَ چہ بگوزاں۔ شریفیں مردماں تو جنیں آدماں گوں ایرگیجے جالا۔ ڈگیاں تو پٹے، ٹنانی ٹن کجا چہ تیرا۔ تو چے سرپد بیتگے؟ بلوچ بزلٹیں شوانگے، بلے من ترا گوشاں، بزلٹیں شوانگ اوں دلوت ءِ دپا نہ بوجے، آئی ءِ توڑا زان چون دنتانے۔ بلوچ زانگے گوں من چے بئیگے۔ ترا معلوم نئیں۔ واکداراں من گوشگ لوٹاں، چیرے بروتاں بلوچ الوتیاں گوشگایاں واجہ اے مئے نسل کشی ایں۔ اے سرکار ءِ سرپرستی ءَ بئیگیں۔ آیاں الوتی کتا، ما ادا اوپن ہما گپا جناں۔ الوتی نہ کناں، الوتی منی عادت نہیں۔ الوتی منی عادت نہیں۔ ما اوپن ادا گوشانی۔ آیا آ ڈولا تو کنگ نہ لوٹے کہ امریکہ ءَ گوں ریڈ انڈین ءَ کتا؟ آیانی زمین ءِ ضرورت بیتگین، تیوگیں ریڈ انڈین ختم کتگ انت، 200 سال پیسر آ وہدی تپنگ ءِ زورا ختمی کتگاں۔ مرچی تو تپنگ ءِ زورا اے کار ءَ کت نہ کنے۔ پرچا تئی یک برنچ ملک ناز شیرزالیں شہید و کلثوم و تئی دیم کسیں حیات شہادت ءَ سیاہ کو۔ ترا پدر کتی تیوگیں دنیا ءِ توکا۔ نی آ ڈولا تو پشت نہ کنے، نی منشیات ءِ ذریعہ مارا کشے۔ اے بلوچاں، حیاداریں بلوچاں، شما یک شگانے مدام یک درچکے ءَ جتا کہ لج نہ کن، کلیر ءَ پیداک ءَ بر کن۔ مرچی بلے مرچی کلیر وتی شگان ءَ ترینگیں۔ گوشی، لج نہ کن بلوچاں کہ بے حیا، بے حیا ءَ کسے پہر کن۔ ہمے مردم کہ منشیات کشی، بلوچ ءِ لوگ ءَ یک مہمانی کہ کمپان آگاں جنی آدمانی گد رتکگاں رو اندیم کن پسیلی ءِ توکا۔ بلے ہمے کہ کشتی، ای وتی مات گوارے کسے گداں بیرو 50 کلدار ءَ باکا پہ منشیاتا۔ او اے کاروان کہ چست بیتا چہ بلیدہ ءِ رژن ءَ۔ من گوشاں بلیدہ فرنٹ لائن ایں، نی باید ایں تیوگیں ملک ءِ توکا بلوچستان و بلوچ فرنٹ لائن ءَ بہ بی کہ مارا بلوچ ءِ چکا تپنگ ءِ دستا کنگ ءِ ضرورت نہیں، قلم ءِ ضرورت ایں، قلم ءِ۔ بلوچ ءِ چکا منشیات ءِ نا، کتاب ءِ ضرورت ایں، کتاب ءِ، علم ءِ، زانت ءِ، شعور ءِ۔ ما ایشی ءِ لوٹوکیں۔ زیادہ وہد نزیراں کہ منی عزت مندیں مردم بلیدہ ءِ زامران ءَ کہ اتکگاں، ما آیاں گوشدارگ لوٹاں۔ دیما بچار کہ چون بیت، دوہیت ترا کئے گون بیت، کئے پہ گبرے بیت بہا، تنکاں تلام کئی جون بیت۔